رسول اللہ السلام علیک یا رحمت للعالمین وعلیک واسمازک یا شفیع المذنبین مسلمانہ و عاشق رسولو یہ اجب فیل دکا رکھی ویا یاری شریف جی رسبت سا ای استاذ العلماء حضرت علامہ و مولانا سائی مفتی محمد اکڑائی رحمت اللہ تعالی علی جے ایسان سواب جے حساب سا رکھی ویا تو سبنی عاشقی عاشقی دل سا دعوت آئے تہنہ میں محفل میں اچھو ان شریک جی کرے سواب دار ناصر مزا انہ محفل میں خصوص خطاب حضرت علامہ و مولانا سائی عبید اللہ داری صاحب شہاب بور جانیاں وارا خطاب کردہ سائی جن پوچھی بھی آئے انشاءاللہ چند منٹر میں سائی جو خطاب تھی دو گھڑی ٹیم لگٹ کو انشاءاللہ دوست کافی اچھی آئے لا دخان وفض اعزام انشاءاللہ مفج آغاز ان ملما اطلاعات کلام پاک شروع کر دوست أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله الذي وهبني على الكبر إسماعيل وإسحاق الحمد لله الذي وهبني إسماعيل وإسحاق إن ربي لسميع الدعاء رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب آمنت بالله صدق الله العلي العظيم نعرہ تکبیر نعرہ رسال نعرہ تحقیق نعرہ حیدر نعرہ پیر نعرہ پیر نعرہ پیر سب جو بھیج دستے بھیج بادشاہ پیر دم دستہ جیر برائے مہربانی اساں ہن یوٹیوب چینل کے سبسکرائب کندا تو جی تاں کے ہر ویڈیو نوٹیفیکیشن ملی سکے نوٹیفیکیشن بیل بٹن کے ضرور پریس کندا